ماشاءاللہ جی، اج پھر بارش چڑھی ہے۔ چھترو ڈڈیال آزاد کشمیر اچ۔ تے میں ایک ویڈیو اگے بنائی تساں شیئر کیتی سی، لیکن اس دن بارش نہیں ہوئی، کوئی اللہ نا حکم نہیں سی۔ تے اج جس طریقے نال بادل چڑھے ہوئے، امید ہے کہ اج انشاءاللہ بارش ہوسی۔ باقی جھکڑ شکڑ جھٹاں پیا۔ تے تکنے آں اگے اللہ تعالیٰ نی کہہ رضا آ۔ تے باقی ہے کہ اگر بارش ہوئی ہے تے پھر تھوڑے اس نے کوئی مناظر بھی تساں کی دساں یا موسمیاتی تبدیلی، موسم چینج ہوسی تے چلو اس نے حوالے نال۔ باقی تساں تکی سکنے ہو کہ بڑی خشک سالی ہوئی گئی، زمیناں خشک ہے۔ تے بارش ہوسی تے زمیناں تر ہوسن۔ ماشاءاللہ، موسم زبردست ہونا جانا۔ جھڑ ہن بالکل عین اس طریقے نال بنتے پے۔ بارش ہونے نال زمیناں تر ہوسن۔ تے پھر اے نئے فصل واسطے پھر انشاءاللہ تیار ہوسن۔ تے باقی دعا کرو اللہ تعالیٰ نی ذات رحم فرمائے، تے بارش ہوئی جائے۔ ماشاءاللہ موسم چینج ہوئی گیا۔ اس حوالے نال کہ جھڑ شڑ چڑھے، اس دن جڑے ہوئے سے، اس لے ہوا بہت زیادہ گرم سی، لیکن اج ہوا بھی ٹھنڈی ہے۔ امید یہی ہے کہ انشاءاللہ بارش ہوسی۔ بارش ہوئی گئی تو مزید انشاءاللہ موسم زبردست ہوئی جاسی۔ کنیاں نکیاں نکیاں کوئی شروع ہوئیاں ہن۔ باقی اگر بارش ہوئی ہے تو اس نا تھوڑا جہا ویو تساں کی کراساں۔ تے باقی ہے کہ اگر بارش ہوئی ہے تو پھر تھوڑے اس نے کوئی مناظر بھی تساں کی دساں یا موسمیاتی تبدیلی، موسم چینج ہوسی تے چلو اس نے حوالے نال۔ باقی تساں تکی سکنے ہو کہ بڑی خشک سالی ہوئی گئی، زمیناں خشک ہے۔ تے بارش ہوسی تے زمیناں تر ہوسن۔